خلقه فقدره۔ صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ کائنی، ختم the time بالکل قریب ہے۔ حکم تھئے میݙے بھائی محمد مرید حسین صاحب اور بھائی محمد نواز صاحب دے روح کوں ایصال ثواب واسطے تساں اساں سارے مسلمان بھرا کٹھے تھئے ہیں۔ دل نال دعا کرو، اللہ مہینے دی عظمت دا صدقہ اوندی قبر کوں روشن اور منور فرماوے۔ آمین، آمین، آمین۔ جیڑھے آئے ٻیٹھے وے، ٻیٹھے اتھائیں وے، آکھو چا آمین۔ ہیں واسطے تاں آئے ہیں۔ ٹائم بالکل مختصر ہے۔ قبلہ سوہݨا بیان فرمائے۔ میں جیڑھی آیت پڑھی ہے مختصر، ایویں موٹی سرخی، تے اڳوں ہک حدیث یا پڑھاں تے ختم پڑھدے ہیں۔ لیکن جیڑھے ذوق اچ تساں ٻیٹھے وے، دل آہدے جو ختم ول 12:30 پڑھوں۔ ذرا ذوق بݨاؤ، شوق بݨاؤ محبت نال۔ اتنا ہتھ ٻدھ عرض کرینداں، توں اگر کہیں کوں ڳالھ کریں تے پرلا بندہ غور نہ کرے، او فیصلہ توں کر، تیکوں چوکھی تکلیف تھیندی ہے۔ علماء دے قدماں اچ کھڑاں، نبی سئیں دے داماد ہن جنہاں دا ناں علی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کون علی؟ شیر خدا۔ میݙی ڳالھ نہیں، خود نبی دی بات ہے۔ بے شک۔ لحمک لحمی، جسمک جسمی، بے شک۔ روحک روحی۔ کیا مطلب؟ بلوچ کا معنی ترجمہ، ڄٹاکے لفظ، میں ڄٹ دا ٻال ہاں۔ نبی سئیں فرمیندن، علی دا گوشت میں نبی دا گوشت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علی دا خون میں نبی دا خون ہے۔ بے شک، بے شک۔ بس مختصر کروں، جتھ نبی ہے، نبی سئیں فرمائے، جتھ علی ہے اتھائیں نبی ہے، جتھ نبی ہے اتھائیں علی ہے۔ بے شک، بے شک۔ علی نبی توں جدا نی، نبی علی توں جدا کائنی۔ بے شک۔ ابا سئیں، علی سئیں دا قول ہے کہ جتھاں خاص کر قرآن و حدیث پڑھیا ونڄے، اوں واعظ کوں، اوں قاری قرآن کوں، اوں نعت پڑھݨ والے کوں توجہ نہیں کرنی۔ اڳوں ݙیکھو، اگر اوندی غور کائنی، توجہ کائنی، اوندی دلچسپی کائنی، محبت کائنی، او آیا دا ٻیٹھے فقط ݙکھاوݨ ہے جو میں آیا وداں۔ اگر ایں نظریے نال اوندا متھا پڑھ، پرکھ رکھ اوں مجمع دی۔ اگر غور ہے تاں ول قرآن حدیث سݨوا، علی سئیں دا قول ہے ول۔ اگر غور کائنی تاں توہین نہ قرآن دی کر، نہ نبی دے فرمان دی کر۔ کیا ہی بات ہے، بے شک، حق، حق، حق۔ یا رسول اللہ۔ حق تیار ہے۔ یا علی۔ زندہ باد، زندہ باد۔ اتھائیں چلو ہک ٻئی کڑی ملاؤں چا۔ علی سئیں فرمیندن، نبی سئیں فرمائے۔ ٻولو چا۔ علی سئیں فرمیندن، نبی سئیں فرمائے۔ اے ملکو، اے خانو، مولویاں، چوہدریاں، رئیساں، وزیراں، کوئی ایوے۔ علی سئیں پئے فرمیندن جو نبی فرمائے، جیڑھے ویلے توں ہاویں ڄمیا، تیݙی ولادت تھئی ہئی، تیݙا ڄمݨا تھیا، پیدا تھیا ہاویں۔ جناب ہوراں، اڄ جیڑھے اپݨے آپ کوں مولوی سݙواوݨ والے، اپݨے آپ کوں چوہدری سݙواوݨ والے، ملک تے خان تے وزیر دے مشیر سݙواوݨ والے، اگر سمجھ آ ونڄے، میں بابا ڄٹ دا ٻال ہاں، ڄٹ آ کے ݙو چار ڳالھیں سݨا۔ علی سئیں فرمیندن، نبی فرمائے، جناب دی جیڑھے ویلے تھئی اے ولادت، جیڑھے ویلے جناب ڄمن، تیݙی ابتدا تھئی اے رووݨ دے، توں رنے۔ اگر چپ کیتا آویں ہا تاں دائی صاحبہ، اماں صاحبہ جیڑھے نال اوں وقت موجود ہن، خوف اچ پئے ویندن، ایں سوچ اچ پئے ویندن جو پتہ نہیں آوݨ والا کہ نہیں، مویا ہویا تاں نہیں۔ پتہ نہیں میں کیا آکھ ڳیا۔ ٻیٹھے وے۔ جیڑھے ویلے جناب دی کجھ آواز نکلدی ہے، یقین تھی ویندے، حالانکہ تیݙی میݙی ولادت دے وقت رووݨ دی ہے، رونے ہیں، شک اچ پئے ڳن، افسوس اچ پئے ڳن، کیا خبر جو جیندا ہے یا مویا ہے، لیکن تیݙا تے میݙا رووݨ اوں وقت اساں رونے ہیں، ٻئے تھن خوش۔ ڄٹاکے لفظ، نانکے خوش ہن، ݙاݙکے خوش ہن، دوست احباب، برادری، رشتہ دار، جتھ تک جناب دا تعلق ہے، قبلہ قاری صاحب، جتھ تک جناب دا تعلق ہے، ہر کوئی خوش ہے، لیکن آوݨ والا پچھلی چنڈ الاوے چا، قسم تروڑے چا۔ تیݙی میݙی ولادت دے وقت کیا کہ رووݨ دے، ٻئے خوش تھن، نانکے خوش، ݙاݙکے خوش، دوست احباب، برادری، رشتہ دار، ہر کوئی اپݨی حیثیت دے مطابق مولوی تاں پچاویندن، لیکن ٻئے حضرات کم از کم کوشش کریندن جتھ تک لنگر تبرک پہنچ سڳے، یار پہنچاؤ، چلو خوشی تھئی ہے۔ ایویں نہ سئیں؟ کہیں نہیں وے ٻیٹھے۔ میں تاں تہاݙی تعریف کر ڳیا۔ والی نہیں ونڄݨ مجھے ٻیٹھے وے۔ آوݨ والا روندا پئے، ٻئے خوش کھڑے تھیندن۔ ابا ڳالھ مکاؤں، علی سئیں فرمائے، نبی سئیں فرمائے، تیݙا آمد، تیݙی ابتدا تھئی ہے رووݨ دے، ٻئے تھن خوش۔ ہݨ ول توں ایویں زندگی گزار، ایویں زندگی گزار، ڳالھ کوں پلے ٻدھو تاں بس ٹائم تھی ڳئے۔ ایویں زندگی گزار، ایویں گزار، توں جیڑھے ویلے ڄمیا ہاویں، توں ہاویں رونا، ٻئے تھئے ہن خوش۔ ہݨ توں ایویں زندگی گزار، جیڑھے ویلے توں اے جہان چھوڑ کے ونڄ، توں کھلدا ونڄ، ٻئے روون کھڑے۔ ایویں زندگی گزار۔ قرآن چا پڑھدے ہیں، سݨدے وے قرآن؟ توں ایویں زندگی گزار، جیڑھی زندگی دا ناں ہے اللہ کریم جل جلالہ و عم نوالہ و عز برہانہ، خالق کائنات، رب وحدہ لا شریک فرمیندن۔ حضور فرمائے، تیݙی ابتدا تھئی ہے رووݨ دے، ٻئے تھن خوش۔ ایویں زندگی گزار، ایݙے ݙیکھو، ایویں زندگی گزار، ایویں زندگی گزار، جیڑھی زندگی دا ناں ہے فلنحيينه، ایویں زندگی گزار، جیڑھی زندگی دا ناں ہے۔ میݙی ڳالھ ہو، اگر اعتبار نہ کرو، کوئی کاوڑ نہیں۔ میں اگر بھائی جان دا حوالہ ݙیواں، آکھو کوئی شامت کھڑا کریندے، علماء دا آکھاں، آکھو کوئی شامت ہے۔ اے او کتاب ہے، اے او کتاب ہے جیندے بارے خود رب ذوالجلال فرمائے، ذلك الكتاب لا ريب فيه۔ ایندے اندر کوئی شک کائنی۔ اگر کہیں رائی داݨے برابر وی کہیں چودھری تے مولوی تے ملک تے خان اگر سوچ گمان جے رکھیا، کیا خبر دائرہ اسلام وچوں خارج تھی ویندے۔ ایویں زندگی گزار۔ علی سئیں پئے فرمیندن، نبی سئیں فرمائے، تیݙی ابتدا رووݨ دے، ٻئے خوش تھین، ول ایویں زندگی گزار، فلنحيينه، جیڑھی زندگی دا ناں ہے حياة طيبة۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول۔ نعرہ خلافت، نعرہ حیدری۔ قبلہ استاد العلماء استاد اعظم علامہ محمد رفیق صاحب مہروی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لبيك، لبيك، ٹائم ابھا تھی ڳئے، استاد ہوراں تشریف گھن ہن، اپݨے خیال دا اظہار فرمیندن، تساں محبت والا جواب ݙیو۔ محبت والا نعرہ آیا تاں سبحان اللہ، ورنہ میں قدم چم کے ول 1.5 گھنٹہ اڳاں ودھیساں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، قبلہ استاد ایم صاحب۔